ڇا نالو آ توهان جو؟ ابا منهنجو سڪينا نالو آ. ڇا مسئلو آ مان؟ ابا ٻني جو. ڪٿي آ ٻني؟ ڪير؟ ٻني احمد خان جو ڳوٺ آهي نه. ها. اتي آ. ٻني هڪڙي تي وري ڦڏو ڪيو آ ٻي تي نثار رئيس ڪرايو آ. ڪالهه. ڪير آهن اهي ڌريون ڪير آهن جنھن ڦڏو ڪيو آ؟ رياض، جمن ۽ حسن ۽ اهو مولا بشڪ به. اهي ڀائٽين سميت آ. اهي ڇا ٿا چون ٻني جي نالي ڇا آهي؟ ٻني اسان جي ڪيڏي تي قبضو امير به امير را ڪالهه اسان کي مارڻ کان اچي پيو. مان هي ته سڄي انهي تي وري ٿاڻي وارن ڪجهه غور نه ڪيو منهنجو قرآن به مان کنيون به هاڻي منهنجي هاڻي اپيل آ آصف زرداري وٽ سڀ ٿاڻي وارن مون کي جواب ڏنو منهنجا پٽ به ٻڌا پيا آهن ماريا به آهن زبردستي سان هينئر وري لابارو ٿا ڪن زبردستي سان لابارو ٿا ڪن يار هلي ڏس ڀلي ڪنهن به ٿاڻي وارن اسان جو غور نه ڪيو آ مخدوم وارن ته مون کي ٿاڻي ان ڪالهه ڪجهه به ڏنل اسان کي ليٽر چيم پوليس ڏي. پوليس ڪانه هلي اسان سان نٿي چڙهي نٿي چڙهي ڀلي مٿي ته ها. ڇا مطالبو آ توهان جو ايس پي دادو کان؟ ها جو اهو ئي آ ته مارجن ڀلي انهي قبضو ڪرايو اسان تي پوليس ڪا به نٿي چڙهي. هاڻي مان آصف زرداري جي فون ٿي ڪيان جج ڏي به اسان جا ٽي ڌڪي هڻي هڪڙي ڪهاڙين سان وري ڦيرين هلائي اٿن سڄي مان انهن جا گهر آهن ٻني اسان جي گهر اسان جا گهر پري آهن هينئر به زبردستي ڪري اڄ لابارو.